السلام كمي تصنحون كبرات تخطاتلتنا از بايتنا ميديا ايون از ساعات زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا وانا وزخونو زيناتاتنا بقوانا نخبص حكم حدش تزخونكم سابسكرايب مقبارا يترسعون شير لايك بمقبارا ون كتتوابعنا بخبرنا عدم سراويت تقراي بسلسة قنبارا دو عوض كم زحافة حجيز وصبر زينا هزوز وسانة حوحاتنا بتحت قطصر زوعالو حالفتن بمعراب قنبار سقوم تمجمارو سعيبو ببلصقنا زتجمرا وفرين جنرال بلصقنا نحيلتات صمدو ايدو مهابم متقعتي حيل الدرون ايرترا ملس بلصقنا نزملكات كبراتنا نايزي امناي كالوتن بركت زبال معبالتاتن كنكافلوكم هنا كتكتاتلنا بخبرنا عدمكم حجي استرخب حبريتا كم زقلت حوحات سقوم تتوسد كم زلا تحبيرون أبعز أو أخيبا زركبون عرسا قام زكايد زلون مرحت حوحات أتزور كم زخاررن زيت نكافو زبها لزنبارون قامو كم زلون تحبيرون زاقيد بزول حبريتا مسارات بفلاي مسبل سقنا ركب بمفتقارا بالحزب تقراي بهيرا وكحدات بمفتصام زتا قامو خلت أبالات فتصاميت كوميتي حوحاتن كالوت حموشت أبالات مأخلاي كوميتي حوحاتن كاب سلطانام كم زقليو كاب تأخيبا زترخب حبريتا يردن أماني إلا الصفا ونهرفان سلطانن مسنقاد شركنا مفتقارن بزبلو قدايح زتا قمقمن تخون يخونن بارت قمقم نسلطانو زاسق كم زيكونن بمتنقاطا كم زتحلفن تفليتهم بتماساسال زينا كاب مقلص ترخب حبريتا كم زقالز أو بمشتر مسبل سقنا يسارح ايام زتوهال العلوت حالفتي ياب تحت قوزتصر كم زو علو تفليتهم اتام حجي ياب تحت قوزتصر زو علو حالفت مس جنرال قبرة حبيرا يسارحو كم زنبرو زتقالز انتخون تلاخت بلسقنا ناي مهدان سرحتي تتأنا خيري قصل كم زلو تحبيرهم أب تقراي بزحج أوان أب العلم حاور بلصقنا سقمتي وساد كم زلا زقالز فلفلاتنا اتسقمتي أب مقالة وسينا زز أنا حان تخون حججن أب عدوان عدقراتنا وانت أنا خيري قصل كم زلا تحبيرهم إذا كم زي لنهالوا أب العلا تقراي بزتفرالي عنفتات متقعدات تخفيتم كم زلا وزفلت انتخون منقست تقراي ونحسوس أواجنا مأواج مدلواتي قبر كم زلا تفليتهم أتي هسوس أواج مستعوجة أب تقراي كابن نابن زقبر من قصاص كم زقدبن كيلاتات كم زبزحون زقالز أفلفلاتنا كاب زحالي فون أب كل أيار تقراي قدب كم زقمتن أب لعلو تهدرو نفرت اقدا كم زقبرن تفليتو علم أزا كم زيلن هالو سراوي تقراي أب سلستا قزقاتات كللام حراف لعاوت كم زمزقبة تحبيرهم إتيان نيوز تبهال ميديا حيزات زوزات حبريتا كم زقالصون ببزحنا بزتفلالي قزقاتات كللام حرقاتي زركب سراوي تقراي عبي عوض كم زمزقبة قليصام دقفت بلسقنا زخونا ميدياتاتنا بكللام حرا زقاتوا سراوي تقراي موصق سينو كم زتخبابن كبير قدقاتي بصحو كم زلون ناقلص أيركبام بفلاي دمانا بسقوطا زقاتوا سراوي تقراي بخلت أنفتات تخابيبو سلازل إيدو كاب مهاب كالي إمام مارس يبلوني للناس أبصبا يركبام عندافتا ميديا وننتخونا سراوي تقرايم فانو نابل علم كل خال هاجر إثيوبيا متقعتنا مخفات إلام زجمر وقنبار فانو تتقعهم ندحريت مملاسو سعيبهم سراوي تقراي بيني واقع كم زولون بزي قمتا من قدي أب مأخل آتي موصق كم زسانان بسبر زينان ناس أبصبت تركب إتيانيوس بوغانا بسقوط أبز كاير زلا كبيد وقع فانون سراوي تقراين تمرت فتيرامي واقع كم زلون استراتيجيك بوتاتات أوان كم زتقوز أصارون قليس علام اتا ميديا وستيخا كم زقالس أتو أقو حرنت قنباروان بفلاي أبسل لاو سرحة وسانا جديد صوت كم زلا حبير علام إذا كم زيلن حال وقت بزات آتي بدرونز تحقز متقعت زجمرة بود أنت روز مرحيل نخلتها معلتات كبير وقع يكايد كم زنبران زتخافة لتخافيلهم ناب تقراي كأتو تأزاز توحيبو وكو أنت نبرا حجقن دحريت كهدم كم زتقدداتا قليصهم بمسارات اتي كاب قنبار زترخب حابريتا مسعر مسالسان حدن زقت أما إذا حيل سراويت بلسقنا انت حقزانوكم أرمسالسان حدن تحيسوغن كأتو كم زي كألا كاب تقنبار زترخب حابريتا يردن اتعارمن درونن كبير براتن بلصقنا تصاويرا مستنكراوي ناي قرص اسرحيت بمكياد نت حيل سلام تግራይና ተባሃለ ዝጽዋዕ حيلن
ንዕኡ ክረድኦን ዝመፀ ገዚፍ ወራር ሓይልን ብምምካት ንድሕሪት ክምለሱ ከም ዝገበረት ዝተረኸበ ሓበሬታ ይረድም። ስለዚ ድማ እቲ ከቢድ መስዋዕቲ ከፊልዎን ንምእታው ዝፈተነ ሓይሊ ንግዚኡ ከም ዘይተዓወተን ብሓያል ፅፊዒት ኣርሚ 31 ንድሕሪት ክምለስ ከም ዝተገደደን ተገሊጹ። እዚ ከምዚ ኢለን እናሃለወ ብጀነራል ጻድቃንን ካልኦት ዝኸሓዱ ዕሱባት ተጋሩ ዝምራሕ ዘሎ ግንባር ዓፋር ናብ መቐለ ክትኣትዉ ኣለኩም ዝብል ህጹጽ ትእዛዝ ዝተዋሃቦም ኣብ ክልል ዓፋር ከም ንህብኝ ኣዚሎም ዘለዎ ሓይልታት ብልጽግና ናብ መቐለ ንምእታው እንተወሓደ ብኣርባዕተ ሓይልታት ዝተናበበ መጥቃዕቲ ክፍጽሙ ከም ዝኽእሉ ሸሊኹ ዝወፅእ ሓበሬታ የረድም። ብልጽግና ንዝገብሮም መጥቃዕትታት መጀመርያ ሓይሊ ድሮን ነፈርቲ ውግእን ተጠቒሞ ድፍዓት ምፍራስ ዝብል ትልሚ ከም ዘውፅአ ተገሊጹ። መቐለ ናብ ዓፋር ካብ ዘለዋ ቅርበት ብተወሳኺ ብልጽግና ገዚፍ ሰራዊትን ድሮናትን ኣብ ከተማታት ዓፋር ዓሪደን ስለ ዘለዋ ሕልሚ ብልጽግና መቐለ ምቁፅጻር ከም ዝኾነ ነዚ ድማ ኣብ ሓፂር መዓልቲ ከም ዝፍጸመን ጀነራል ጻድቃንን ጉጅልኦን ነቲ ኣብ ዓፋር ዘሎ ገዚፍ ሰራዊት ብልጽግና ከም ዝነገርዎን ዝተረኸበ ሓበሬታ የረድም። ድሌት ጀነራል ጻድቃን ኣብ ልዕሊ ኤርትራ እውን መጥቃዕቲ ክጅመር ምዃኑ ዝገለጹ ፍልፍላትና ኣብ ልዕሊ ኤርትራ ክግበር ብዛዕባ ዝኽእል መጥቃዕቲ ግን ዛጌድ ዝኾነ ይኹን ሓበሬታ ኣብ ኢድ ጀነራል ጻድቃንን ጉጅልኦን ከም ዘይበጽሐ ተገሊጹ። እዚ ከምዚ ኢለን እናሃለወ ድሮናት ኤርትራ መጥቃዕቲ ከም ዝጀመራ ተሓቢሮም። ካብ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ድሮናት ኤርትራ ኣብ ምዕራብ ትግራይ ውሳናይ ግደ ይፃወታ ከም ዘለዋ ደገፍቲ ብልጽግና ዝኾና ሚድያታት እናጸብጸባ ይርከባ። ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ሰራዊት ትግራይ ናይ ድሮን ሓገዝ ይረክብ ከም ዘሎ ዝገለጹ ፍልፍላትና እተን ድሮናት ግን ክሳብ ሕጂ ምፍላይ ከም ዘይተኸኣለ ናይ ኤርትራ ወይ ድማ ናይ ሱዳን ክኾና ከም ዝኽእላን ገሊፆም ኣለዉ። ይኹን እምበር ኤርትራ ድሮን ንምግዛእ ዓቕሚ የብላን ኢለን ክጽብጽባ ዝጸንሓ ደገፍቲ ብልጽግና ዝኾና ሚድያታት ሕጂ ድማ ግልብጥ ኢለን ኣብ ልዕሊ ምክልኻል ሃገር ኢትዮጵያ ድሮናት ኤርትራ መጥቃዕቲ ጀሚረን ክብላ እናጸብጸባ ከም ዝርከባ ተሓቢሮም። ካብ ፍልፍላት ዝተረኸበ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገለጸ መብዛሕትአን ድሮናት ኤርትራ ካብ ኢራን ዝተገዝኣ ከም ዝኾናን ዘመናዊ ቴክኖሎጂ ከም ዝተገጠመለንን ተገሊጾም። እዚ ከምዚ ኢለን እናሃለወ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ከም ዝፈጸመት ተሓቢሮም። ፋርስ ኒውስ እትበሃል ምሰበ ስልጣን ኢራን ርክብ ከም ዘለዋ ዝነገረላ ሚድያ ሒዛቶ ዘውፅአት ሓበሬታ ከም ዝገለጾ ኣሜሪካ ኣብ ደቡባዊ ኢራን ኣብ ልዕሊ እትርከብ ወደብ ከተማ መጥቃዕቲ ከም ዝፈጸመትን ዓብዪ ጉድኣት ከም ዘብፅሐትን ገሊጻ። ኣሜሪካ ኣብ ልዕሊ መራኸብ ኢራን እውን ከቢድ መጥቃዕቲ ብምፍጻም ብዙሓት ኣባላት ሓይሊ ባሕሪ ኢራን ከም ዝተቐተሉ እታ ሚድያ ወሲኻ ገሊጻ ኣላ። ሓለዋ ሱራ ኢራን ብዝወሰዶ ሕነ ናይ ምፍዳይ ስጉምቲ ኣብ ልዕሊ መራኸብ ኣሜሪካ ጉድኣት ከም ዘብፅሐ ተሓቢሮም። እዚ ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ዝተጀመረ ሓድሽ ጎንፂ ስዒቡ ድማ እስራኤል ህዝባ ናብ መከላኸሊ ቦታታት ንምእታው ድሉ ንክኸውንን ስንቅን ከዳሉን ሕፁፅ ትእዛዙን ከም ዘመሓላለፈት ተሓቢሩ ኣሎ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም